Bonjour mes chers élèves, ravi de vous retrouver encore une fois dans une nouvelle vidéo qui concerne l'explication et l'analyse du roman autobiographique La boîte à merveilles d'Ahmed Sfraoui. On a déjà vu dans les anciennes vidéos le résumé du chapitre 1 et le chapitre 2. Si vous souhaitez avoir bien sûr plus d'informations, vous pouvez accéder directement à ma chaîne YouTube, donc Univers Apprentissage. Là, vous allez trouver les résumés du chapitre ainsi que l'analyse du roman autobiographique La boîte à merveilles. Donc, il a pris tout ça pour mes nomades actuels, il compte accéder à la chaîne YouTube d'Eli, dans la Univers Apprentissage. C'est marrant de voir les anciennes vidéos, pas les vidéos, c'est très bien. Là, on va commencer le résumé du chapitre 3. Maintenant, on fait le résumé du chapitre 3. Donc, le chapitre 3, on a trois événements principaux. On a trois événements principaux. C'est l'achat de la lampe à pétrole. Donc, avant de parler de l'achat de la lampe à pétrole, je dis la lampe à pétrole, il y a un deal de l'azit. Donc, avant de parler de cet événement, on va parler de ce qu'on a fait. Donc, on a vu le Sidi Mohamed, le chef de l'homme, dit le Sidi Ali Bouhaleb. Il a été griffé par le gros maître, le château de Michel Kibira, qui est le Sidi Ali Bouhaleb. Il a été griffé au même moment, il a été donc, j'ai un drassa, il a été griffé au Chila. Il a été griffé au chapitre 3. Le vendredi après-midi, on y va à l'école coranique. Et on se fait un peu de temps pour les vociférations des versets sacrés. On se fait un peu de l'ayat du Coran. On se fait un peu de temps pour les vociférations des versets sacrés. On se fait un peu de temps pour les vociférations des versets sacrés. On se fait un peu de temps. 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 هنا كتبين ان تو بيتي بلي ريسبونسابيلتي دو فري شويه ديال عدم المسؤوليه ديال الفقيه شنو هي الصنوا هي كان ناس ملي غادي يرجع للدار غادي تشعل الام ديالو الشمعات حيت هما كانوا كيضويو بالشمع غادي تشعل الام ديالو الشمعات ولكن ايفون ريماركي كو لا شومبر دو رحمه مالها اي اكليري افيك ان اكليراج اناكوتومي راه مشعل فيها واحد الضوء اللي هو غير معتاد. La mère du narrateur va demander à sa voisine, elle a dit le narrateur, elle dit Soul, Jaradiana, est-ce que tu célèbres un mariage, Fatma? Wesh, Ntia, ça fait quoi? L'as à Fatma Bzioui. Donc, Fatma Bzioui, elle a partagé avec le deuxième étage. C'est ce qu'elle a dit avec eux, le deuxième étage. Elle a dit, wesh, Ntia, elle a dit l'as à Fatma Bzioui. Donc, elle a dit, il faut que Fatma Bzioui, Shirat Chino, Shirat Wahid al-Qandil, Diel Zit. غادي يمشيو لعند البيت ديالها ils vont être éblouis par la nouvelle acquisition de Fatma Bzioui. غادي يتسحروا داك المقتنى الجديد اللي شراته فاطمه البزيويه. شنو هذا المقتنى الجديد؟ هو لا لامب ا بيترول, داك القنديل ديال الزيت. بارفي. دونك ملي غيبقاو كيشوفوا فيه الام ديال الناراتور غادي ترجع للغرفه ديالها, ولكن ايفا غيان ديال ما تقول حتى شي حاجه حتى يجي راجلها. اسكيل با دوموندي دو مانيير اكسبليسيت او بيان دو مانيير امبليسيت l'achat de la lampe à pétrole à son mari. واش غادي تطلب واحد الطريقه اللي هي مكشوفه ولا واحد الطريقه غير مكشوفه داكشي اللي بغات تشري اللي هو لا لامب ا بيترول اللي هو القنديل ديال الزيت؟ ما طلب طلب الزوج ديالها ملي غادي يدخل يتعشى. دونك دون مانيير امبليسيت. شنو هي دون مانيير امبليسيت؟ واحد الطريقه اللي هي مخفيه, يعني ماشي تقول لي مباشره خصك تشري القنديل ديال الزيت. دير ليه ديزارغيومون, تبقى تدير ليه حجاج. Mais les arguments, c'est que les gens bien, je connais pas les gens bien, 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 c'est clair au pétrole. Là où tu as dit, oui, ben, je peux te dire, dis-le, c'est quoi, je suis le chemin. Bien, les chemins ne sont pas économiques. Bien, les chemins, quand je suis sadi, qu'il en faut une tous les trois jours, il y a un chelou chemin, tout le temps, c'est un chelou chemin. Que la pièce paraît lugubre. Bien, la première fois qu'elle vient, qu'elle est bas. Donc, elle donne les arguments, les standards, ben, je rajoute, je dirais, la lampe à pétrole. دونك الرجل لا يفغيان دير سيدي محمد يفريتي دو كيوريوزيتي, كان كيترعد قوة الفضول, باغي يعرف لو فيغديك ديال لو بار ديالو, باغي يعرف با شنو غادي يقول في هاد المسألة. من الأم ديالو عطاتو لي زاركيمون, با بغا يعرف شنو غادي يقول في هاد المسألة. سوف كو لو بار سابريتي أدورميا, مشا تيوجد راسو باش ينعش ينعس باردون سون ريان دير, وما قال حتى شي حاجة. باغي ملي مشا الباب ديال ينعس سيدي محمد بدا تيحلم بهداك لي فلام لي شدو في داك لو كابوشون دو فير, تيحلم بواحد الشعلة شدة في داك الزجاجة اللي كانت عطاتو رحمة في الشابيتر 2. كانت عطاتو واحد الزجاجة في لافان ديال الشابيتر 2, عطاتو واحد الزجاجة. دونك هو بدا تيحلم هداك لي فلام داك الشعلة شدها و سجنها عندو في داك لو كابوشون دو فير. سالينا هاد المسألة هادي لا غدي سيدي محمد غادي يمشي ليكول كورانيك, مشى للمدرسة القرآنية.
مي غادي يعرف القران ويحفظ القران اكسيتيرا غادي يرجع للدار ديالو مي غادي يرجع للدار ديالو اي سوتي دو جوا اي دو سوربريز بغا يبدا تينقص بالفرحه والمفاجاه علاش لقى بان لو بير ا كومبري لو ميساج دو لا مير الاب فهم داك الرساله اللي صيفط ليه المراه ديالو داك لي زارغومون فين غاديين شرا ليهم شنو شرا لهم اون لامب ا بيترول ايدونتيك ا سيل دو فاطمه البزيويه دونك شرا ليهم اون لامب ا بيترول كتشبه لا لامب ا بيترول ديال فاطمه البزيويه تري بيان من موراها دونك لا مير دو ناراتور ايت غاديوز شنو هي غاديوز كانت مشعه بالفرحه واخا شي شويه تا غادي تدخل شكون تدخل جارتها رحمه elle va entrer en pleurant et en criant دخلات وهي كتبكي وكتغوت علاش الى perdu sa fille زينب تجلات ليها البنيته ديالها زينب شنو هما الظروف اللي خلاو زينب تجلى دونك رحمه نهار في الصباح بكري دو بونور pour assister à un baptême مشات باش تحضر للسبوع ديال من هذا السبوع هذا سي لو baptême de sa sœur خديجه لو baptême ديال الاخت ديالها خديجه La femme de Adlal le fournit, Marta Adlal, les dames de la femme. Donc, je suis allé à la maison de la maison, elle a habillé sa fille des vêtements neufs, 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 elle va perdre sa fille. Rahma, il commence à appeler sa fille, à crier, à ameuter la foule. Mais la fille reste introuvable. Le bint m'a pas wesh. Mais je suis allé à l'état, je suis allé à les voisines, je suis pour la consoler. Je suis pour la consoler, je suis allé à l'état. Je suis allé à l'état, je suis allé à Donc, Naya, Rahma était affligée. Je suis affligée, il y a quand même Moussa. باش لا بيغ دو سافي زين المصاب ديالها هو فقدان ديال البنت ديالها زين دونك علال لو جاردينيي سو ديبيشا دالي بريفنيير لو ماري دو رحمه اللي هو ادريس العواد علال لو جاردينيي مشى تيجري باش يعلم الزوج ديال رحمه اللي هو ادريس العواد لا بيغ ديال زين دو كريور بويك باركورور توت لا فيلا بور دوني لو سينيالمون دو لا في جوج ديال البراعه راهو في المدينه كامله باش يعطيو اشارات على البنت الوصف ديال البنت واللي لقاها غادي ياخذ اون ريكومبونس اللي لقاها وردها لوالديها غادي يوعدوه باش اون ريكومبونس واحد المكافاه هنايا العيالات كانوا حزينات الام ديال لو ناراتور وفاطمه البزيويه فين غادي يمشيو غادي يمشيو لمولاي ادريس قرروا يمشيو لمولاي ادريس علاش قال لك حيت هاد لا بورت دي سان دونك سي توجور دوفون لي افليجي الباب ديال هاد الشرفاء هادو هاد القديسين الناس اللي كانوا مدفونين زعما اللي مدفون في الاضرحه كتكون دائما مفتوحه في الوجوه ديال الناس اللي مصابين باش يساعدوهم زعما باش تلقى هاد البنيته زينب ملي غادي يمشيو تما غادي يبقاو يبكيو ويدعيو الله باش ترجع هاد البنيته زينب لوالديها واحد المراه كبيره دونك اون فيي دام سوربري لور دولور دونك فاجات داك الالم ديالهم وجات لعندهم شنو قالت لهم قالت لهم دونك C'est quoi la raison de votre douleur Je ne sais pas si vous avez le même diacon. Je ne sais pas si vous avez le même diacon. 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 Vous la maison où il y a le refuge de toutes les répudiés ou les abandonnés. Vous avez le même diacon qui est joué. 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 تما غادي يلقاو زينب منين غادي يلقاو زينب غادي يردوها للدار ديالها رحمه غتخوفا توت ساكيتي لوسكو سافي لو فو غوني دونك رحمه رجعات كاع السعاده ديالها من رجعات ليها البنيته ديالها دونك هنا لو جودي سويفون اللي هو الحدث الثالث دونك الحدث الاول هو لاشون دو لا لامبا بيترول الحدث الثاني هو لا ديسباريسيون دو زينب الحدث الثالث هو لورغانيزاسيون دو روبا بور لي بوغ دونك حنايا من اللي معروف عند المغاربه ملي كيكون عندنا شي مشكل طرا لنا شي مشكل وتجاوزناه بواحد الطريقه اللي هي حميده اش تنديرو تنديرو واحد الصدقه هو لو روبا ديال لي بوف اللي نظمتو رحمه لو جودي سويفون رحمه اورغانيزا ان روبا بور لي بوف علاش افان دو ريميرسي ديو باش تشكر الله دو لو افوار روندو سا في حيت رد ليها البنيته ديالها دونك ملي درت هذاك لو روبا الاطفال اللي هو سيدي محمد وزياد بقاو كيلعبوا العيالات كاملين سون فوني بوغ بريتي كونكور ا رحمه كاع العيالات جاو باش يساعدوا رحمه
ها اللي كتنقي الخضره لي بروشي لي ليغوم وحده لي غافيطاي اونو ولا ثوازيام ارمي دون لوش جيغانتيسك تورني لي صوص كي بويوني دون لي ريسيبيون دو كيفر دونك وحده تنقي الخضره وحده كتجيب لهم الماء والاخرى هزه واحد المغرفه كبيره ديال الخشب شنو تدور تدور داك المرقه اللي كطبخ فيه في داك القدرات ديال النحاس واخا بقى سيدي محمد تيطلع تيهبط هو والنيته ما عارفين ما يديروا ديك الحريه ديالهم حتى لقيت اللي غادي يجيو شكون هما لي بوف هاد لي بوف سيتي لي زافوغ واحد لي زافوغ اللي ساكنين فين في غو رياض شحا فين كاين المقر ديالهم هو غو رياض شحا زنقه رياض شحا مشى جابهم دريس العواد دريس العواد دخل هو الاول منين غادي يدخلوا غادي يجلسوا فين يجلسوا فوق داك الحصايه فين في لو باسيو في الضوايا شكون اللي نصايب داك الحصايه هي لاله كنزه وفي الطوم هكا دونك هاد الطوم هادي هي المساعده ديال لاله كنزه غادي يحطوا داك الحصايه في الارض غادي يجلسوا عليهم هاد لي مونديون تما غادي يجيبوا لهم لو كوسكوس ولكن كل ما غادي يجيبوا لهم لو كوسكوس غادي يبدا شويه ديال لي بسون شنو هاد لي بسون هما الاناشيد هاد الانشوده هادي كتهضر على الناس اللي القلب ديالهم كريم و تاي يكرمو ضيفو معاه من غادي يسالو غادي يبداو ياكلو ولكن السي محمد هضرنا على هاد لي بوف هادو كوم كوا il mange sans hâte sans agitation شنو هي سونس ات سون اجيتاسيون تياكلو بلا مخاطفه بلا سرعه تياكلو بشويه دينيومون il mange dignement كياكلو بواحد الكرامه بواحد الهدوء شديد ملي غادي يساليو ils vont s'essuyer la bouche avec un torchon غادي مي ا لور ديسبوزيسيون عين سول فام ديالهم ويدين ديالهم واحد لي طوشون واحد الشريطات اللي محطوط لهم تحت التصرف ديالهم par la suite ils vont commencer à psalmodier un chapitre du coran بداو تينشدو واحد الجزء كبير ديال القران avec majesté واحد الجلال très bien ملي غادي يبداو ينشدو ملي غادي يساليو غادي يمشيو في حالاتهم هنا العيالات شنو غادي يديرو حتى هما غادي يجلسو يكملو السهر عند في الغرفه ديال الرحمه حتى لنظام الحال هنا فين سال الشابيتر 3 دونك سي تري كو وفي نفس الوقت سي تري فاسيل هذا الشابيتر هذا كان بين اسهل لي شابيتر دونك شنو هما الاحداث اللي فيه هو لاشا دو لامب بيترول من وراء ديسباريسيون دو زينب مال لو روبا اورغانيزي بور رميرسي ديو دو لو افوار روندو سا في لو روبا اورغانيزي بار رحمه هو داك المأدوبه اللي دارتها رحمه باش تشكر الله الا رد ليها لبنيتها ديالها Je vous remercie de m'avoir suivi. N'hésitez pas à me poser des questions dans les commentaires, la partie commentaires. Je vais y répondre. N'oubliez pas de vous abonner à ma chaîne pour recevoir toutes nouveautés. Et je vous souhaite une excellente journée. Au revoir.